سلام أملاخنا عخاتكم يخون هاجر سلام دي أبراهام قبر እግዚአብሔር ይዝبهال لحنات أملاخ كأتبهال تازلنا محبر أملاخ أبيد منتن እግዚአብሔር سمسገና ይኹን بعد تبيتين كل تدقين أبزلوا توم كالوت كالبوت الله أجي كابزلنا حفيلنا قال أملاخ كنسمعنا دحري أخوف كنبلينا ذنب بخفلي إفيسون 4 كاب كتر حدا سقع 16 زلة كم بوفي كم زيبل دقيم أنا أسر بقويتا نتتصوعكم لو تصوعه بقعات كينكم كتملالسو معدكم اللهم بتحتنا زبلن بلوهاتن بهداتن أحرتكم بفقرينا تتصاوركم نتحبرت منفس بمأسر سرام غيركم كتحلوا وتقادلوا كم تبحنت تسفات تصوعكم دما حدا سجان حدا منفسنيو حدا قويتا حنت امنت حنت تمكت اتلعلو كلون بخلون اب كلون زلو حدا املاخن اب بخلون نسيو جناخ بمفسفر وهبت كريستوس لنفس وكف تصقا توهيبي سلازي خا ناب لعلي مس ديبه مركو مارخه نسبون وهبت هبيبل እዚ ደየበ ዝብል ግና ናብ ተማዓሙ ክፍል ምድሩን ሙራዱን ተዘይ ኮይኑስ እንታይ ማለት እዩ እቲ ዝወረደ ንኹሉ መን ትኽመልእ ልዕሊ ኩሉ ሰማያት ዝደየበውን ንሱ እዩ ኩላትና ናብ ሕብረት እምነት ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ ናብ እኹል ሰብኣይ ናብ ልክዕ ምልኣት በፅሕና ክርስቶስ ክሳዕ ንበፅሕ ቶም ቅዱሳን ነቲ ግብሪ ኣገልግሎት ንምህናፅ ስጋ ክርስቶስ ሙሉኣት ምእንቲ ኮኑ ኢሉ ንሱ ገሊኣቶም ሃዋርያት ገሊኦም ድማ ነቢያት ገሊኦም ከዓ ወንጌላውያን ገሊኦምን ጓሶትን መማህራንን ክኾኑ ሃበ ድሕሪ ሕጂ ንሕና በትኻብቲ ብምጥባር ሰብን ንምፍሓስ ስሕተትን ዝኸውን ተንኮል ዝመፅን ናይ ትምህርቲ ኩሉ ንፋስ ነይወለጀው ንድፋእን ንኽብከብን ቆልዑም እንት ኸይንኸውንሲ ብፍቕርን ሓቅና ሰዓብና ናብ ትርእሲ ዝኾነ ክርስቶስ ንዕበ ብዘሎ ስጋ ብድገፍቲ መመላገቢዩ እናተተሓዘን እናተኣሳሰረን بمتأنتن نخفلو تمدبلو جبري بفقر من تخنسي كاب كريستوس يمعبايو زركب يبل كوفكن بلينا أمليخنا ينا تسلينا ينا قد تناب كلام الله خير إجزابير سمسجن يخون لازتوها بنعدل كأنا أملاخ مسجن أخذكم كأي مسجن بايتات حدنت زبليو تحجي نريو مالتيو بفلاي معرفة 4 كاب حدث قاع 10 شدش تزلو أفتم عرف حدا كلتن أحزابن أيهودن كما يجيرهم حدا خمس خانو أب كريستوس يسوس كنا قرت أني حلو هواريا باولوس أحزاب موارث تسقى كم زخانو أبتم قدامه دك قدام يتفلتن ويا يتقلت الله من إلى الله نتوم قدامه تابولي كيدان زنبرو إزي مدحان زي أحزاب بتسقى بكريستوس يسوس كم زدحنو لتناقرو نبي لن ጫፍ ዘራአዩ ወይ ዝተዛረቡለው ግን እዚ ናይ ሓድሽ ኪዳን መጋቢነት ጸጋይ ንበዓል ሐዋርያት ጳውሎስ ዝተገለጸ መጋቢነት እዩ ኣኡ ኣብቲ ምዕራፍ 3 ከምዚ ኢሉሎ ቁጥር 5 ከምቲ እዚ ሕጂ ነቶም ቅዱሳን ሐዋርያትን ነቢያትን በመንፈስ ተገልጸሎም ኮይኑ ኣብቶም ካልኦት ወለዶ ندك أدم أي تفلتن انتهى إتزاي تفلته مالت أحزاب سي موارث حدا سجا بوانجيل أبي يسوع كريستوس ما مقالت تسفى خمسقونه إذا سوري نيرو بلي كدان هيهوداويان توم دك تسفى ساتهم ترايم نتمدحن أملاخ تقبلهم وزنبرو مالت حزب እግዚአብሔር ተባሂሎም ዝነበሩ ሕጅግን በመግለጽ ናይ ሓድሽ ኪዳን ሐዋርያ ጳውሎስ ኣነ እዚ መጋቢነት ጸጋዚ ተዋሂብንሎ እንታይ ዝብል አይሁድውን አሕዛብውን እቶም ደቅ ተስፋውን እቶም ካብ ተስፋ ርሑቃ ዝነበሩውን ኩሎቶም በሓደ ኣብ ክርስቶስ ኢየሱስ መዋርስ ጸጋ ምዃኖም ስለዚ ሓደ ዝገበረ እቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ምዃኑ ክነግሮም ጸኒሑሎ ኣብቲ ምዕራፍ ሓደ ድማ ኣምላኽ ዝገበሮ ኣምላኽ ዝመደቦ ኣምላኽ ዝመኸሮ ወዲ ኣምላኽ ከዓ ዝገበሮ መንፈስ ቅዱስ ከዓ እቲ ብርሃነት ናባና መን ተኸመጽ ዝገበሮ ስራሕ እና ነገረ ጸኒሑሎ ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ ክነግር ጸኒሑ እዚ ኩሉ ክዛረብ ጸኒሑ እቲ
ተገሊጽሉ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ካብቲ ምዕማቁ ዝተላዕለ ካብቲ ጥልቀቱ ዝተላዕለ ናብ ጸሎት ይኸይዱ ትዝሓሽስ ክጽልየልኩም ሞ በቃቲ ኮይንኩም ዘሎ አባኹም ተፈጺሙ ዘሎ አምላኽ በክርስቶስ ኢየሱስ ገይርዎ ዘሎ መን ትፈልጡሲ ኢሉ ክጽልየሎም ከሎ ብብርኩ ይምብርከኽ ከም ዘሎ አጊሮም አሎ ምዕራፍ 3 ምዕራፍ 1 እግዚአብሔር ተመስገነ ይሁን ካብቲ ዓቕምናይ ወድሰብ ካብቲ ምርዳእናይ ወድሰብ ሓለፍ ዝበለይተ አምላኽ በክርስቶስ ኢየሱስ ዝገበሮ ነቲ ዝተገለጸሉ ሐዋርያ ኳሲ ዝተወሰነ ጥራይ ክዛረብ ዝኽእል ነይሩ ስለዚ ዝተወሰነ ተዛሪብ እዩ ተጸለኹልኩም ይዝሓይሽ ኢሉ ናብ ጸሎት ዝኸደ እሞ በክርስቶስ ኢየሱስ ዝኾነ ነገር በወዲ አምላኽ ዝተፈጸመ ነገር ንአይሁድን ንአሕዛብን ሓደ ዝገበረ ምድሓን ሓደ ዝገበረ ጸጋ ሓደ ዝገበረ ናይ እግዚአብሔር አሰራርሓ መለኮታዊ አሰራርሓ ስለዘሎ ሕጂ ነቲ በክርስቶስ ኢየሱስ ሓደ ዝኾንኩምሉ ነቲ አምላኽ ዝጸዋዕኩም ጻውዒት ነቲ አምላኽ ዝመኸረልኩም ምኽሪ ማዕረቲ ዝተጸዋዕኩምሉ ጽውዓ መን ትኽመላለሱ ናብ ምምዓድ ይቕጽል ኣሎ ድሕሪ ጸሎት አምላኽ ዝጸዋዕኩም ሓደ ቦታ ኣሎ እስኻትኩም ክትመላለሱሉ ዘለኩም ካ ማዕረቲ አምላኽ ዝጸዋዕኩም ጻውዒት ማዕረቲ ክርስቶስ ዝመደበልኩም መደቢ كما يتبل دقيم أنا أسر بقويتا نتتسوعكم لصوعة بقعات كينكم كتملالسوا معدكم اللهم اتبقعات انتاي مالتيو معر ميزان مالتي معر ميزان كم ذا أدقي تسعنا خلها معر اندي هات تسعنا حكيدا وهاجر سبت داريهم معر يمز تسعنا أنا بحدا يزتتني حكيدا تزي كينو تا أدقي كيدا يتغلنا فلذي معر زبل زلون السمالتي تزتسوعكم لصاوعتن اتختنبرون كتملالسون زلكمن معر خخون الله اتي ملكع نسيو جابهر زتمسكنا يخون مو ازي انا اسور بقويتا معدكم الله خيلو زلزارب زلو سبعي نسون بعلو زتملالسون زنبرلون زتمكرون حصير الله ابز خيدا خستاي يقبر لحن كابزي اعملس እዚ ተአሲሬ ዘለኹ እትኹነታቱ ተሃለዋቱ ይነግሮም አሎ አነ መጀመሪያ እሱር በጎይታ ይብላል እሱር በጎይታ ማለት በቃ አነ ተአሲረሉ ዘለኹሲ መንግስት ሮም ያሲርዎ መንግስት ሮም ከአስረኸሉ ኸአ በአይሁዳውያን ገይሩ ያሲርዎ እቲ ማእሰርቱ ግን ናይ ጎይታ እሱር ምዃኑ ይዝነግር ዘሎ እቲ አብ ክርስቶስ ኢየሱስ ዘለዎም ጽልኢዮም ገሊጾም ንዓይ ኮነን أنا يكون نقويتا أم عصيرهم وزلوا أنا سي تقويتا ذهبن تقويتا زتزاربن تقويتا زنجرن مال أختي كبتصح كبل يزغلوا أسر كوي نزلهم أنا نايقول لي أسر رايكم كون يزول زلوا أسر راي مني نايقويتا أنا سبقول لي زجبر كون زفتس أم كون ويناتي أجندة خفتس ميله زجبر كون زسرح كون أجر كوي نايكم كنت عصير زلهم أنا أسر نايقويتا لذا أنا أسور بقويتها أفكلت ثلاثة بوتاتات زعبا أزي تزاريب الله أنا أسور بقويتها يلولو سلازيس هتي أيهوداويان ويروماويان زقلت أوزلو تسألس أبتقلو أولوز زيكونس أبعلو تودى أملاخي أبعلو كريستوس يسوسي أبعلو تي نسامين مدرن كتقلل زلو كريستوس يسوسي اتمدحان ذهبه كريستوس يسوسي ስለዚህ ባዕሉና ነበሮ ባዕሉ ዋጋና ከፈለ ጉያይን በክርስቶስ ኢየሱስ ተቀበልኩ አመልእክተይን ክፍጽም ወንጌል ጸጋ አምላክና መስከርኩሲ ንርእሰይውን ከም ክብርት ገይረ አይሪአኔ ነታ አመልእክተይ ክፍጽም ነታ አምላክ ዘሃበነ መግላጽ ነታ እግዚአብሔር ዘሃበነ ጸጋ ነታ እግዚአብሔር ዘሃበነ ምድሓን እስኻትኩም አህዛብ መዋርስት ጸጋ መኻንኩም ምስ አይሁድ ሓደ መኻንኩም إذا ما الأخت زخبت صحسي هيوتين عيكم كبرت جيرا يرياني زبالة سبعي نابرون هيوتن كله
اتزل اخو قويتا تراي زنبر سبعي يمان صقام زيبل سينجل مايندد زخونه سبعي كغلغل كله اب حسابوس ازي تديسليتوس بزخ علو زبحال زيبلو ازي تزيقنيعوس بزخ علو مغدي زبحال زيبلو حنتن زخونه ملأخت زلاتو بمخنياتو دما مكران صبان رخيبو زلو سبعي اسورو بغويتا يزمع زلو تمعدايسي ترى معداي كونن كبلوكم يلي زحلفون زنبرون زخودون زتلامامدون يدزارب زلو كم زو على انكركا يزبال زساعتك اي مكركا he knows تنابراي فولتويت هيوتي فولتوي سلازي خمعد بقعدي باولوس مورزان بقعتي كبقعت نلعلي اسر بغويتا زبلو زلوم بار اسخاتكم كاس بزخونه يخون مغدي نأمنتكم زفتن نمغدكم زفتن كدكمكم زمص انتلوسي انا معدكم الله انا زحلفو زلخو انا زخدو زلخو مغديو انا كو صنيع الله خصكم كا صنعوا يزبلهم زله تمعدا طلق زبله كابتي اب تغرينيا تراي نفلطو بقى معدا مخري ايكونن حدا خابتي قال املاح زنغرلو مغدي بزح عينات قال املاح انغاغرالو ممعادالو ممكارالو ممسكارالو مسباخالو ها مغساص الله اذا ممعاد كا حدا خابوي وبت يحكيدو تزمعدسي كم زغبا غيري معاد يللو ممعاد حدا اغلغلوتي حدا وبتي ስለዚህ ተራ መምዓድ አይኮነን ዘሐዋርያ ዝዛረብ ዘሎ ንባዕሉ ዘሐልፎን ዝነብሮን ናብራዩ አይትተሐለሉ አጅኹም ማዕረት ተጸዋዕኩም ለጸዋዓስ ወቃዓት ኮይንኩም ተማላለሱ አምላኽ ዝመኸረልኩምን ዝመደበልኩምን ብዙሕ ነገር አሎ ብሉጽ ነገር አሎ ላዕሊ አምላኽ ሪኢልኩም ዘሎ ስለዚህ ናብቲ ዝጸዋዓልኩም ሲናኡ መን ትኽትማላለሱ معدكم اللهم يتبابعهم يزلون لك خمزي اوق زتسنف سراويت مو تسفا زقرصه كاو بقى منقاقحت تلهولو ها منقاقح اجوخا تبلونم مو እንደገና ኃይል ለቢሱ እንደገና ወንሒዙ በቃ በስምዒት ከም ዝዋጋ አይነት ኮሞዩ ጳውሎስ ካ ነዞም ሰብ ኤፌሶን ዚኦም ዘተባብዖም ዘሎ አጆኹም ተሱ زتصوعكم املاخ الله زتصوعكم املاخ الله انا اخي له انا ببقعات مالالس الله انا ناي غويتا اسر كوينا اب كل مكرا صقبالله سلازي سخاتكم كاجهم تسو معرت زتصوعكم لصوعه مالالسو يا بير سمسغنا يكون كبر صواعي እግዚአብሔር ዝጸዋዕና ስሙን ዘላለም ብሩኽ ይኹን እሞ ኣብቲ ምዕራፍ 4 ከምቲ አርእስቲ ዝሃብኮ ባይታ ሓድነት ይዝብል ካብ ቁጽሪ 1 ክሳዕ 2 ክሳዕ 3 ሓደ ንኡስ አርእስቲ ክንህቦ ንኽእል ሓሳብ ኣሎ እንታይ እሱ ከዓ ንሓድነት ዘድልዩ ባእታታት ወይ ባይታታት ወይ ኤሌመንትስ كنبلهم نخل انت عمنا حد النزدليو هجي زي ببقعت تمالالسو معرت استصواعكم لصواعه تمالالسو قبلهم كله بحدነት تمال نحدنتيو حدا خبت مالالسو زلوس بحد مالالسيو زنغرام زلو صاوعتكم كبر ስለዝኾነ معرت استصواعكم لصواعه كتمالالسو اتي ابز حجه مالالسو دليوم زلو بحدነት كمالالسيو امو ቁጥር 2 ተዳሪና ያው ባእታታት ወይ አባላት ወይ ኤሌመንትስ ናይ ሓድነት አኡን ረክብ ማለት እዩ ከ4 እስከ 6 እንድሕሪና ኻኒ ብልጫታት ናይ ሓድነት ሓደ ዝገብረካ ነገር እንታይ ብልጫ አሎ እንታይ ባይታ አሎ እንታይ መሰረት አሎ ዲ ሓደ ዝገብር ብልጫ አሎ ዲ ከ4 እንድሕር ከድና ሓንቲ ተስፋ ዝሓደ ብልጫ እዩ ሓደ ጎይታ ሓደ መንፈስ
حدا قويتا حانت امنات حانت تمكت زغلو باللجاي حدا خقبرنا زغلسي عزيو صنع زخونا بايتا الله التي كاب قطر خلتان سلسن زلو خاني حدا خقبرنا زغل آبالات ويكا بأتاتات كا ينقر الله مالتي እግዚአብሔር ስመስገን ይሁን እሞ መጀመሪያ ነገር ተጸዋዕኩም ልጽዋዕ ዝብላለሁ እስከ ጽዋዕ በሉ አምላኽ ነፍስ ወከፍ ጸውዕና አለ ዘይተጸውዕ ወላ ሓደ የለን ከይተጸውዕ ናብ ምድሓን ክመጽእ ዝኽእል የለን ጸዋዕ መን እዩ አምላኽ ባዕሊ እግዚአብሔር ባዕሊ መንፈስ ቅዱስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ ጻውዒት ከአኒ صيلو ترى ጻውዒት አይኮነን ኣብ ሰለስተ ቦታታት ነዚ ጻውዒት ክገልጽ ከሎ ዕብራውያን 3:1 ሰማያዊ ጽዋዕ ኢልዎ ኣሎ ትጽዋዕ እንታይ ሰማያዊ ጽዋዕ እስከ ሰማያዊ ጽዋዕ በሉ ያ ተዛረብካ አክቲቪቲ እንዳገበርካ እንዳር ሰሚዕካ መልእኽቲ ትሕዘ ኢኻ ሰማያዊ ጽዋዕ እዚ ጽዋዕ እዚ ምድራዊ ጽዋዕ አይኮነን ካብ ምድሪ ዝመንጨው አይኮነን መበቆሉስ ምድሪ አይኮነን መሬት አይኮነን ናይ ላዕሊ ጽዋዕ እዩ ዋው ካብ ላዕሊ ዝመጸ ጽዋዕ እዩ እግዚአብሔር ይጽዋዕ እቲ ጎይታ ሰማይን ምድርን ዝኾነ አምላኽ ኩሉ ዘለዎ ኩሉ ዝሓዘ አምላኽ ንሱ እዩ ጽዋዕ ስለዚህ ሰማያዊ ጽዋዕ ተባሂሉ ኣሎ ዕብራውያን 3:1 كلاي تسالونكي كلاي تيموثاوس 1:9 ድማ ቅዱስ ጽዋዕ ይለዋል ቅዱስ ጽዋዕ ነቲ ጽዋዕ እንታይ ዓይነት ጽዋዕ ምዃኑ ክገልጽ እዩ ዝፍትን ዘሎ ቅዱስ ጽዋዕ ተቅዱስ ዝብል መብዛሕትኡ ምስቲ ንጽህና ኢና ነተኣሳስሮ ምስ ካብ ኃጢአት ነፃ ምዃን ካብ በደል ነፃ ምዃን ጽሪ ምዃን ኢና ነተኣሳስሮ እሱ ተኻልኣይ ትርጉሙ እዩ ግን ኣብዚ ቅዱስ እንታይ ማለት ምዃኑ በኻልእ ገይረ ከረዳእኩም ክፍትን ኣብነት ከላይ ጴጥሮስ 1:17-21 እሞነረ ሹዕታ ቅዱስ ትብል እንታይ ንምግላጽ ኣኡ ተጠቂምላ ከም ዘሎ ዘሐዋርያ ከሪአኩም ክፍትነ ከላይ ጴጥሮስ 1:17 ዘሎ ካብቲ ግኑን ግርማ ክብሪ بوز سمركو فتو ودي ازيو زبل دمس مسمص نسو كاب እግዚአብሔር አቦና ክብርን ግርማን ተቀበለ 18 ካብ አብ ቅዱስ ከረን ምጽ ኾለና ኸአ ንሕና በዓላትና ነዚ ድምጽ እዚ ካብ ሰማይ ክመጽ ኾሎ ሰሚዕና ኢና ካበናይ ከረን ካብ ቅዱስ ከረን ነቲ ቅዱስ ከረን ዝብሎ ዘሎ አየናይ ከረን ይመስለኩም እቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተገለጸሉ ከረን ምልዋጥ ዝበሃል ቶም ሰለስተ ሐዋርያት ምጽኡ ኸለው ካብ ቅዱስ ከረን ኢሎ እቲ ከረንሲ ንጹህ እዩ ኃጢአት የብሉን ማለት አይኮነን ፍሉይ ማለት አምላክ ክብሩ ዝገለጸሉ ፍሉይ ማለት ኣብዚ ሕጂ ቅዱስ ዝብል ቃል ተጠቂምሉ ዘሎ ፍሉይ ኣብ ካልእ ዘይተገለጸስ ኣብታ ከረንቲ ኣብታ ከረን እቲ እግዚአብሔር ተገሊጹ ወደ አምላክ ተገሊጹ ስለዚ ፍሉይ ወይካ ንጹል ማለት ዝተፈለ ማለት እሞዚ ቅዱስ ጽዋዕ ክብል ከሎ ፍሉይ ጽዋዕ እዩ ካልኦት ንገለ ነገር ፍሉይ ተድዓ ኮይንስ ገለ ነገር ክትገብር እዩ ማለት እዩ ንገለ ዕላማ እዩ ማለት እዩ ፍሉይ ጽዋዕ ባዕሉ ጴጥሮስ ከዓ ትንቢትሲ ቅዱሳት ሰባት በመንፈስ ቅዱስ ተመሪሖም እዮም ጽሒፎም ይሉላ ሐቂዶ ቅዱስ ቶም ሰባት ሲ ኃጢአት ዘይብሎም ማለት እዩ ንጹሃት እዮም ማለት እዩ አበር ዘይብሎም ማለት እዩ ፍሉያት ማለት እዩ ነቲ ዕዮት ዝተመዘዙ ማለት እዩ አምላክ ዝመረጾም ስለዚህ ታትርጉም ቅዱስ ሕጂ ሕዝባ ደለኹም እሞ ቅዱስ ጽዋዕ ክብል ከለኻ ዝተፈለየ ማለት እዩ አምላክ ሲ ስቂሉ ይጽውዕኒ purposely ይጽውዕ ማለት ብዕላማ ይጽውዕ ማለት እዩ ናሓደ ነገር ይጽውዕ ማለት እዩ ሞት ተጸውዕናሉ ዘለና ጽዋዕሲ ቅዱስ ጽዋዕ ኢልወሎ
فولي صوعة كبرنا أملاخ يكون أي حق ساكمن أنا تتسوي على زلغس فولي صوعة التنت على صوعة قالوت كتصوع خاوليهم أملاخ كتصوع خلقنا بفولي صوعة ناتو صوعة زتفلي بزي كنحقوس يدل እግዚአብሔር سمسغن يكون فيليب 3:14 خاطر تقصد راي حسابك ينغركم الله ناي لعل صوعه يلو الله ناي متاي صوعه ناي لعل صوعه انفتو اب لعل زغبره تصوعنا له زلنا صوعسي ابز مدرزي زبقع يكونان ابز مدرزي 4 نت بزغبرو لي يكونان انتاي ناي لعل صوعه علامو لعل زغبره شتو لعل زغبره انفتو لعل زغبره امين امين ملأختس لعل زغبره ناي لعل صوعه لازم باولوس معاسي مسلكم اغلغلوتون غيون صعرون دخامون زبقع نابتز صوعه مسكده وي تز صوعونا او مسمصي كوم خصع زخون غنا እትጻውዒቱ አይተወደን ስለዚህ ናይ ለዓለ ጽዋዓ ስለዝኾነ እማጣጠር ኣለኹ ኢልለው ብዛዕባቲ አገልግሎቱ ብዛዕባቲ ዕዩ ክዛረብ ከሎ በቃ አይረኸብኮን ቅድመ ሕጂ አይረኸብኮን ቅድመ ሕጂ አይበጻሕኮን ቅድመ ሕጂ በቃ ፍጹም ከም ዝኾንኩ አይመስለንን ኣሎ ሓደ ነገር ዳአሎ ብድሕረይ ዘሎ እናረሳዕኩ ኣብ ቅድመይ ዘለኻ እናተመጣጠርኩ ናብቲ ናይ ለዓለ ጽዋዓ በክርስቶስ ኢየሱስ ይጎይ ኣለኹ አይወዳን ናይ ለዓለ ጽዋዓ حجي زخونا نجار كنجبر كلنا أنفتو نابل على زقن عخونا الله علامو نابل على زقن عخونا الله أو زسم أملاخ زسمور عخونا الله ناو بكا زقن عخونا الله تقبرو زبل بوملو نايل على سواع كبرنا أملاخ يكون أمو كي بزحلكم دام بيتروس حموش عسر تقا نابنا يزال ألم كبر زتصو عنا قايل الله زتصو عنا سي نيزال ألم كبر خبناي نيزال ألم كبر خقوانا صفناي كبرن دي زد الله حكيله كبرن دي نحنا كبرينا عند الله حكيله كحسر زل ولا حد يلن أبار سب أبنتاي النسب كحسر زغل نحسران كقبولو زغل ولا حد يلن زهاوريازي بزع عدلاتي نيرو مالت بتز تمهرو بتز سلطونو هذا خابتم عبيتي نايسان هيدرين مالت خابتم عبيتي ليكاونت فريساوان خون بقعت نيروي خلت نيروي عدل نيروي اذا كله كنا خم غحف قصرو خلو ها تسيلو خيمسلكم ناي لعل صوعه ناي زل عالم كبري كم زلو سلازسو علي اتخبري خرعايو خلو خودادرو خلص اتنا يلعل خبري عزت زلو لعل زبله مخانو زعابي مخانو سلاز فلطن سلاز سردعني جابير سمسكن يكون نايزل عالم كبرو سلاز صاوعت زسي نايزل عالم كبري زغوانا صف صاوعتي تخبرتها نزل عالم مسخا زنبر زي صملو ها زي قمسل يوم غريخوان غيوم ابتي قدم زمن زصملو اخليل يم زوهابو املاح زهبك خبرغن زي صملو نزل عالم تغوانا صفو بقى انصباريكا تنبرلو مو نافزي يصويعنا زلو يزبل زلو تصاوعسي بخمز غيرنا خنردو ازي اقداسي እግዚአብሔር زتمسغنا يخون املاح صويعناي زصوعنا بونجيلو غيري صويعنا قالای تسلونك 2:13-14 بونجيلنا غيرو صوعكم يلله ابت وانجيل زسمعنالو قال املاح دسمعنالو رتعز رخبنالو او شعاع محتم منفس ቅዱስ ተቀበልናሉ شعوينا تصوعنا እግዚአብሔር ተመስገነ ይሁን نحنا እወታይ ምላሽ ዘሃብናሉ ማለት እሺ ዝበልናሉ ዝተቀበልናሉ ሕራይ ዝበልናሉ አውዩ تصوعنا تصوعيت املاح كاب انت خاب زل عالم እንኳን ተኾነስ نحنا ግን አባና ክውን ዝኾነ አባና ዝተፈጸመ እቲ ምላሽ ዘሃብናሉ ማለት እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እሞ አምላህ በወንጌል ገይሩ ከምዚ ገይሩ ይጸውዕና እሞ እዚ ጽዋዕ እዚ
نايل على صوعة كبر صوعة سماوي صوعة قدس صوعة إذا صوعة زسي بقعت يدليه ترى صوعة سايكونن تصوعس نفولي إذا صوعة أملاقي نكبر نجار إذا صوعة أملاقي كم تزي صوعكم سي كم وخينكم معرخت ملالسو ينقرم الله እግዚአብሔር ስመስገን ይሁን እሞ حجب حدنت ممللاس እንዲያ بايت حدنت ዝብል እንደ ሒዘ ዘለኹ ተሐሳብ እንታይ ዩቲ በብቕዓት ከመላልሰካ ዝኽእል بحدنت ከመላልሰካ ዝኽእል ለተጸዋዕካ ለጽዋዕስ በብቕዓት ከመላልሰካ ዝኽእል ኣብና ሓድናውን ምስ ኣምላኹን ዘሎና ርክብሲ በብቕዓት ከመላልሰና ዝኽእል جنابتن آبالات وي elements كوزدكم تقدم يتبقى تقيساس الله بتحتنا زبلة أتبل تقدم يتبقى زلا تحتنا أتبل بايتا حدنت كجبر زدلي بحده كجلجل زدلي أبتا أكل كريستوس بحدنت كمل على زدلي بتحتنا يخمل على الزلوم هذا خابتي بلتشاي مالتي هذا خابتي بايتاي مالتي زابير زت مسجنا يخون أتي زي لا فتشني رس أبتي قانق أجريختي تحتنا زبهالن تقدم جريخوان زت كامل زنوبروسي زمرة سايكونن مالت نهاي نرقت قالي نزود قبك نحسر زت كاملو قالي في لايك باريا مثل زي بقوله نعوز تقامل قالي أني حمكا نتهم كريستيانات نمصرفون تقامل نيرام نموردي نمنا أسون تقامل نيرام بقى ودا حسر نتهم كريستيانات كن نزقال زمصيام حدا خبتي كريستيانا ودقنتي إلى مدة قيمة بار ودا مخان حسر مخان زتحتسب مخانسي حدا خبت كريستياناوي دقنتي حدا خبتي نحدنت نمحلا وزتقمي وتحتنا تحت سبسي بأملاخون يخبر بسبون يخبر كلنا خم نفلطه تحتنا حدنتي هانسي تعبيت كعبن صار يفرس ስለዚህ ክርስቲያናዊ ደግነት ይሎም ከገልጾ ወይ ከዛረብሉ ጀሚሮም ነይሮም ጴጥሮስ እንታይ ይልሎ አምላኽ ስንዑብያቲ ማዕቶም ነትሑታት ግና ልዕል የብሎም ሓቂዶ ቶም መንእሰያት ስዑነቶም መንእሰያት ክመክር ከሎ እቶም መንእሰያት ነቶም ዝዓብይኹም ተገዝእዎም ኢሉ ዝዓብይኹም ብዕድመ ኣይመስለንን ኣብኡ ዘሎ ምስ ላዕሊ ዘሎ እንድሕር ሪኢኹሞ ነቶም ዓይቲ ነቶም ኣገልገልቲ ማለት እዩ ነቶም ሰራዕ ነቶም መራሕቲ ማለት እዩ ንዓቶም ዝተገዝእዎም ይዝብል ዘሎ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ግን ትሕትናኡ እንታይ ክገብር ከም ዝኽእል ነጊሩሎ ማለት እዩ ዮሐንስ ውን ኣነ ክንእስ ንሱ ክዓቢ ይግብኦ እዩ ኢሉ ተዛሪቡሎ ካኡ ዝበልጹ ካኡ ዝበዝሑ ደቀ መዛሙርቱ ምስገበረ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኦም ኦይ ደቀ መዛሙርቱ ጎይታ እምበር በዚሖም ዋ ኣነ ደይነዚ ኣይመጽ እሱ ተደምሲሱ ማለት እዩ ዮሐንስ ተሪፉ ኢየሱስ ከአገኒኑ እሰያታ ትክክል አገልግሎት ታመለክዕና አገልግሎት ታመዐቀና ይትሕትና ሰብ አሞንጎ كتفق خلّو ود أملاح جنا نقدميت كم تسخلّو الساعة تحتنا لذا أنا خناس السجنا خعبي يجبّا إلو تزارب جابير زت مسجنا يكون مو تحتنا كو نتأملاخ زت وعكا نتأملاخ ذهب كان عوم السنع مول مالتها يكونن نتأملاخ أبا خزلّو مدب سنع عمق حد مالتها يكونن وي بقى أزرار بخا لسلس لزبالة وي عبيز لزبالة ونا يكونن اتي تخكل تحت الناسي بزعبا قزار اسخص كم تجزابير زريئك كامر ايدايو جزابير كم تزرحنك كم تذهبك كومو كم تجزابير معها زريئك كومو مرأيو رومي 10:3 حدا خابتي وبتنا نللي اللو قد مخونت جيرو قريبه له رومي 10:3 هلنا مش كلنا
سلامينا كله عسرت خلته ثلاثة انتهي لله كم تأملخ نفسه وكيف زعدله مسفر امنت غيرو بزعبا رؤسه بلك عسب مبر كابت زغبا عزيزو خي حسب لنفسه وكيف ما اكلكم زلو بتوهبن صقا ابللكم كم تأملخ نفسه وكيف زعدله مسفر امنت كت وهبتك زلوكا نجر كتلهل تفلت زدادلي خاص كم تأملخ زابك حسب كم تجزابير زسرعلك درت ملك الله نفسه وكيف توهبه درت ملك امنت الله ስለዚህ توهبتنا خنا للي ندحر ديلي ناس أملاخ بتخكل تايبني تاي زلني أملاخ تايبني زي هذاك بريتند أي تجبرن ذهبك أي تقولون مالتي بتحت الناسي أتأبخ زل أملاخ ذهبك وبت كتل اللي خم تقل اللي عبزنا جرزله جابير سمس جنيهون آمين آمين يسوع كريستوس قويتاي بار مونتاي مهللي أي حقي مسارات زخونة تحتنا أمو نحدنتك أنا محلاو زتأكم جمر حقنا تحتنا من النتك بمفلات يدجمر من مخانك بمفلات يدجمر بزخت زمر الناس أنا حفتنا قصانة كابي كم زمات كذكر صنيحة منينا نحنا كابينا مسينا أملاق تايجير لنا أبزخن كوني يقبعنا دي زتقبعوا له دي زبكع له دي ولد أملاق كون زمالا أنا يو كرايتيرا له دي تمسكير لنا دي الصحاب وقعان ولد أملاق تكون مدحان أملاق تقبل صق أملاق تقبل أو حليفها ما عاي تغتكون ما قلاقل تغتكون ما سارح تغتكون أملاق سي سفيرو مونت زي سفرخا ملينا يوسي تيكز جبرلنا لودي اتبوق سب نجزا رسو بصق املاخ زدحانه حط مخاني زفلت كسع موداتا بصق املاخ زدحانه حط ስለዚህ ኮሙ مخانو خردا خلوخا كبدل كله كحط خلو كغاغو خلو ناب دم يسوع كريستوس ناب محرت املاخ يخيد لبو يتنكف أما ناب እግዚአብሔር قريبو محرت أملاك يلمن أما تخكل رديت جزاء رزقها مهلاوي تعبت أجم جزاء رزقها مفلات يا حكيده خلاص كتفلت شجر يلن نجزاء رزقها مفلات انتهي زلك خبي خمتيخا كلتي حسرتاتك نديتك دغمتاتك برتعها انتهي زلك مفلات بدعمي أتسقامي جن حقني تحتنا نجزء رزقها بمفلات يو زجمر نخالق بمفلات أيكون نجزء رزقها الجزء هواريا أولو السبعة يزي أزين دي زجرم أفت مجمر أقل قلوتو زعبا ناي هواريا نوتو بزعبا قبعاتو بزعبا تأقو كتارات أروح جمر كله أنا كود حن من أس كلهم هوارياتي إلى تزاري بالله قدام يكون عصرت حامشة شعات من أس كلهم هواريات جمس هواريات جن رؤسو ودا ديرو الله جن من أس كلهم هوارياته يودا ديري زلوا نرسو أبي إفسان سلسة شمونتها كاب كلهم قدسان لا تنزبلكو حجي أمونغو قدام يكون توسن أمونغو إفسانن ناي عسرا وي عسران قالن عمتات في اللي الله تري هذا لهم كابنا هواريات ودرسنا من متسألون نرسو ها كابتم هواريات لا تقزبل كي قبل ثاني حس حجها كابتم قدسان كام مؤمن مالتي خاب أبلاس لا تقزبل كي بلال تحت النات متزلا عمتات بزوق صارسي تحدي زلو ولا يلعلي زلو يتحتي زلو زقلقلو أقلقلوتكو زقرمكوي هذا السبعة يزكو كل جزء يزبلو يتقالاتكو بومب كوي سو إلو مسكين يزمسل إلو مولو بكا كتري أخل خاص بكا انتحي زربو أخا دبداب بيتو أخا خبتي قلن دحريلوس قل خمز ودقا كاي بكا لو تخمت سالو حجي
أجلجلوت يعب الله أتي زجبرو زل أجلجلوت كلون ناوس خير الله زعل جزء رسول زلوا أما لخا خطها عند تحت خير الله قدامي تيميتوس حد عسران حموشن دما أنا زي قدامي محط كأيل الله وريد خابت مؤمن كأحجسي ناب حط أن كأخيد الله نابتهم بحط يا زملاء لسخ أخيد الله I am the chief of sinners يا تبلا بتنا إنجليزنيا حلقة أنا يتهم حطان نيرة كمان أيكودة تنتبل إيه تايزر إذا الله مسلكم السبعيزي ممليسنا أملاخ بزغرة متن ممليسنا أملاخ بزغلغلو متن نروسن دافلت أي زخير نيرو نروسن دافلت أي مسحواريات شعو مس قدسان شعو خامستهم حطان أنا زقدام يوم حط من يسكخنا هواريا باولوس أكل كندي نجار زجبر السبعي هاي تحتنا إيو خزارة بديلي هاي كونن كومو مالت خوميو باولوسي بزعبارو سخري يخلص بزق عملاق زدحانه بمحرة عملاق زدحانه نايك زابير محرة زباز حلومبر ولا حنتي كونن لذا أنا قدامي يوم حط عمتات بزخدس لا تحاتن لا تحاتن لا تحاتن لا تحاتن لا تحاتن أقول قلوت خان دعابين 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 آمين يخونوا لكم يخون لنا نقول لنا نعيم جمرة شعوب بدحري كان عهم كيفرنا أملاخ يخون زقرم يزي سبعيزي مو أتي حق أني تحت الناس من النتكا بمفلات يرد جمر ماني خاص خابك خون كان تخون كاس جبر كان تجبر كاس سجى أملاخ بخا تجلس محرة أملاخ بخا تجلس مسخا بحد نيرام الجزية لو كم تزماري هم يزمير الله نايك أدم مزمور سنتوج تجوازو كأني جارا شلو كور دو وتو ترارا إيه مثلاً كوجني يالو أنا متشوق وها توت أون ذاك أرو كم ذات عينت محرة أملاخي نايك زابير سجاي نايك زابير ريديتي نايك زابير دقفي أما نرأس ناس كل ساعة بزينة نفلت أنا سبح بقى زي قباني محرة زرخفكم كتجاجا خلاها أنتو نرأسها جيزة كمان كيو سرك جيزة خن ساعة خير كمان هيدلي كاني سيدان بزن بتن كل ساعة يزله لعل كبلك فتن كله أنتو نو كما يكون كنسقي السخسي بتسجى أملاخ زد حنكي ولا حدا تحشلو نجار يلان أملاخي هي بكتسجى جابيري محرته بزحلكي يدلي يسجى كل ساعة هو تسيز ذلك فنت تسيز ذلك أنا كبير يزلي نبقى أنا قويتنا يسكرسوس حدا خبتي هزيو كبيت كوينو زرخبو نتام حواريات نخمهرم تايا اسكت عندي تمرتي ناي حواريات يغريتا قويتنا يسكرسوس نخمهرم دك أمزامتو زدقا قمولهم موقحزوا زي كالو كابغاتكم لعل كبل زدلس تحتقلوا يغن تبل تمرتي أبيات توم يازيا معناتو أب كبابي أم سوم زفلتوهم انتايو لعل كتبل تدلي هتشفلق على الكامبر ترقص على لك اختال لك تحنكل على الكامبر كم ده يكونن معك افخ تقبر على لك لعل كتبل تدلي هذا طفى لك علم كما يعتمر حق كده نهزاب ستهم شيوماتهم يوم زجزوهم مزغول له مريض كيام سسوم يوم زجزوها أباهم كنكم يكونن لا بحنت بوتال لا نعيت غير مني زعنتوي زنبب كلكم اب كرن ملوات لك عتا تمكرتي أمس تمكرا ورد مسبالوسي نحردهم سي من عبخ بهالكم ما قلت كاتع ديك زبالة عيني حمو كاو تلاقت بهالوس عيني حكم تولهم سأسكت سكو ليس معامي مسيلهم قل سميعومي يتحال لخو يمنيرم أو تقاطعوا زبالة له يتحال لخو يمنيرم نحن عندنا بكرن زدي ابنا قدي قرمو زرعنا سخم سمسان أخذوا ولا درو كيم زولهم زلو أين يركم زهم نعنا نبين عندي نبتخ عبخرن دوسدنا قدي أو كم مسين إلى سن رينا من كنا معنا تاتمرتن دجنا مسيوا أباهم كم يكونن تلعلو كله خون زدلي جزء ده أيخون بحري هذا أيخون إذا تمرت زي أخذ أتوم مايك ألزن دعد حرتن ساعات ياتهم تكون تخيلها
أتي تفطر نايسب أتي بحر نايسب أتي فهمت نايسب ناتي جزء مخان قبوله يخبدوي ودق مخان قبوله يخبدوي تحت كل مخان قبوله يخبدوي جنكا ما قد لعلنا لعل كبهال كوي زد الله زلو تدليت كو صبغي لعلم بال تما قد يز صح زلو لعلم بال زدلسي تحت كل يكون ودق كل يكون ابر قدسان زحت صب يكون حتى زتحت زبهال او زودق يكون جي هذا جيزه هذا نغوس نيري بحال بيت كريستيان سريحو جيزه تاخيلا نغرني علني كندي علني نغير كان يا رسعي عندي حجيت نغوس بيت كريستيان سريحو بيت كريستيان مسسرحه كاوها بشمو بقى كلا زبحال نغوس بخمزن سريحو يلو أو أمزجوا أو صحفوا مالتي بفولي قالات غيره كاو دقاس مسدقس الحرقه لمعلتس بحلموس شمو تفحيقس شم كال اسب تصحيف ريوو كاو بدد يلوا اكلا زبهلا بزغزات يالو ديلو تدليو من ترخيبه حنت ارغي سبيتي زعا بقى غصا زعاطره متيا سمسكن اسقس انتي غيركي اخنا زعاب بيت كريستيان نخسرح زعابي ነገር انا ابركي تخلخو بزنبتنا واحد باجت سليع خلخس بحلميسي اتشمي تفحقس شمك زراخو يلوا سخا ولا حنتي جبركن جنتن امن زملالسا ادوكسي ما ياسين يلات تحسد ስለዚህ አምላክሲ ማዕረት ንጉስ ሰሪዑ አለው ማለት ነው እግዚአብሔር ዘይቋጽሩዕ የለን እግዚአብሔር ዋጋ ዘይህቦ ወላ ሐደል ንጎይታልካ ዝገበርካ ያዘበለ ጥራይ ይሆን ታሐቀና ትድሌት እትውሽጣው ባህጊ ናአምላኽ ኢልካ ዝገበርካ ያዳ ይሆን እንበር አምላኽ ኩሉ ሰዕ ቫልዩ ይህቦይ ሰባት አፕሩቭ ከገብሮ ይኹልም አፕሩቭ ተገረሙኻ ወይ ዕቢልካ ወይ ንሱልካ ናይ ጎይታ ግን ትክክል ወይ ዘይግባአካ ይህቦ ኻስኢሎም ለዓለ ሰቁልልካ ወይ ከዝግባአካ ኻይጉድልልካ ዝኹሉ ለዓለን ታሕት እንዳበልካ በቃ እኔትስ ኦኬ ወላውን አፍልጦ ዘይህቦ ኻኾን ኹልም ናይ ጎይታ ግን አይተዓቢ አይትንስ በትክክል ታዝኾንካያ ታዘለኻያ ታትግባአካ ይዝህብ yes sir ኢልካ ኻትقبሎ ምክንያቱ ልክ ይዝህብ ማለት እግዚአብሔር ሰመስገነ ይኹን ክብርነት በይን በዓል ስልጣን ዝኾነ አምላኽ ይኹን እሞ እቲ ልዕልናሲ በትሕትና ይዝርከብ ድሌት ምህላው ወድሰብ ኣብ ተፈጥሮ ወድሰብ ልዕል ክብል ምድላዩ ክብረት ምድላዩ ኣብ ዝጸበቀ ኣብ ዝበለጸ ክነብር ምድላዩ ጌጋ ይኮነን ተመገዲዩ ኣብ ተፈጥሮ ሰብ እቲ መገዲ ተሳሒቲ በቃ ክጭፍልቕ ክድህቕ ኣሎ ገንዘብ ክትክብ ተዳደሊኻ ኣብ ዝባን ካልኦት ኢኻ ትገብሮ ንዓም ኢኻ ትጽዕኖም ስለዚህ ናባኻ መጽእ ገለ ወሲኹ ክባል ከሎ በቃ እቲ ትዝውስኽ ዝቐረባስ ሓደ ታይልንስ ወንታይ ብዛዓለም ከም ዝኸውን ዘሎ ገለ ተባሂልና ስዑ ሞንጎ ታይልንስ ቧ ኣብ ሰላም እኮ እዩ ገንዘብ ዘሎ ኢልኒ ኖ ኣብ ኩናት እዩ ገንዘብ ዘሎ ኢልኒ ቅሬታ ኣብ ሰላም ኣብ ዘይብሉ እዩ ገንዘብ ዘሎ መን ይኸስብቶም ዘለዎም በቃ መመሊሶም ውስኹ እቲ ማልያ ዘይብሉ ኸናብሩ እዩ እንዳጣዓ እንዳበልፀገ ድዩ ዝኸይድ እንዳሓሰመ እዩ ዝኸይድ እንታይ ዝኸውን ዘሎ ናቱ ይውሰድ ኣሎ ማለት እዩ ከምኡ ናይ ዓለም ኣካይዳ ኣብቲ ቤት ኣምላኽ ግና ከምኡ ይኮነን እሞ ትልዕል ክብል ዝደልስ ትሕቲ ኩሉ ደኣ ይኹን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካልኣይ ሓቀኛ ትሕትና ደረጃ መንፈሳዊ ብስለትካን ተውበኻን ብምፍላጥ ይዝፍለጥ ተውበኻ እንታይ ዘሎካ እንታይ ኣምላኽ ዝሃበካ እንታይ ይቕፅል ማለት እዩ تقدمي بزعبة رئيسها تخكل بمفلات يجمر كأوها درجة منفسها والنتكها بقعت كها عمتها زقوت صركها يكون كنز بالزلق تزقوت صركها خنوح كوحد خالي يقول منفسها ودرجة خبي زلق أملاق ذهبك وبيتك انتايو أنتوا ينبي بالكم إيه حنت خبتن مجد تحتنا انتايو
በቃ አባኻ ዘሎ እንታይ መኻኑ በመፍላጥ እዩ ዝጅምር ልክ እምነትካ እዩ በቲ አምላኽ ዝሃበካ መስፈሪ ካልኣይ ቆሮንቶስ 10 ኣብ 12 ድማኒ ጳውሎስ ዝዛረቦ ዘረባሎ ካልኣይ ቆሮንቶስ 10 ካብ 12 ምስቶም ገለ በዓላቶም ንርእሶም ዝንእዱ ርእስና ክንቆጽር ወይስ ከነማዓራሪ አይንደፍረን ኢና ግና ከነሳቶም በዓላቶም بنفسهم رؤسهم كاب زلكعو بنفسهم نرؤسهم كاب زمعراريوس أمره يبلومن نحنا قنا ناباهاتكم كسع نركب كوا بيت عملاق ذهبنا درت ملكعي مسفر امبر بزي لكعين بكحنينا درت ملكعي مسفر كقلقل كله بأولوس بيتا درت ملكع مسفر يزقلقل بيت عملاق ذهبو نرئسنا مسكالوت قناي نوادادرنينا نرئسهم مسكالوت زوادادرس أمره يبلومن رتعاو زخونا راشنال زخونا سف كحسب زخيل أيكونن زحسب زلو لذا أقلقلوت ناس بتا أملاق ذهب الناس ملكعي بتا أملاق ذهب الناس سفير ذهب الناي بوي لذا تايزل لك مفلات بتعمي يقدسي مالتي كل خيلات ناس كاب أملاق يقايلوا له وسيخو خلاي قرانزو سلس خاب حمشس قاعد شعات بك خيلاتنا زبالة خاب متاي كاب أملاقي دحر أملاق ذهبك خالي كون كان كتقبر زغيل أملاق دراي أفتح أقل قلوت أملاقسي انت دا يقبر اللوس اتخيلات كاب أملاقي كريستوس بقالن بقبرن زي قبروس حانت كوخ زاربولوس هيدفرني يلو طالوس تاي مالتي أنا زمهار كو زبالة أنا زقبر كو زبالس كريستوس زقبرو تراينيو أنا زمهار كون زقبر كون بوملوس كريستوس أباي كوينو زقبرون زمهارنني السو زي قبروس فتسو معنا يدفرني توسع يبلني أملاق أباي زقبرو قبري بتسو زقبرو ملك عبوئي زخيل فلازي أفقليو نزح ممس إلى واقيد مالتي أفقليو ها نموت كايت السق مالتي كم تاكزاب هير ذهبني أزقبريل أفقليو حيدت وين ترايس تيبل أفقليو خا سلالوتو ما أرميو خي ترفو وسيدومسي أبحومات ينبرو حيلو خابت سلال كابتي ما أرميو حليفوس نتحمام يلقعون بريلو هافتي خدانوس حيل حلف نيرو مالتكوي اتي حيلي نايت حمامسي باتي ابتخدانو زنبر حيلن اي منفس قدوس يوسد نيرو زحيل سلا زركب زنبر مالتي ስለዚህ በተዛሃበና አይና ነኸይድ ይዙል ዘሎ ክርስቶስ ዘይ ገበሮስ አነ ከገብርስ አይደፍርኔ በቃ ከገብር ከሎ አምላኽ መስኸም ዘሎ ግብረ ከም ዝገብር ይፈልጥ ስለዚህ በታ ተውሁባኻ በታ ዘላትካ ታ ደረትካ ታ መለክዕኻ ታ እግዚአብሔር ዝሃበካ በመፍላጥ እዩ ትሕትና ዝቕጽል ዘይ ኮይኑ ተዋስኦ ኢኻ ክትገብር ማለት ፕሪተንድ ኢኻ ክትገብር ማለት ሱቓ السودان حتى كيسي أب open air conference نقبر نيرنا سقاو ما يكهرم قال تدباني كاو بقى حدا زموقات السيو الطقن ميد ماسي قال يلو الله تاني ولان زماي حوسوس قديد ماليسو نبرت كحيسكا ما حد كوينو مالتي حجي أبكم عينت نجر إجابير إمنت يبي كبري رأيون أبراهام كون أملاح أمانة من صدق تقصر الخبها الكله دميتي سارة والتيس عسي تفوت راسبكو نزق أمن يغلي أي كلنيكو أملاح زقبالو كوي أملاح ذهبو كوي أملاح ذهبو كبري إمنت كوي نه أملاح ترى اللوكو ولا ناتون انتلوسي نه أملاح ترى خالو نخأمن من ياتوك إجابير بأبراهام جيرو هزبي سلازر إذن برا نميمان كبرت زجبروسي حيل زلوا إمنة خامن زجبروس ترى أملاخ الله الجام أملاخ الله مسؤول السمع كلا نجري سلازي لا أملاخ كإلاتي أتي أبراهام أبو بزحات مخانو يسحق مولاده
እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ካለ ሁሉም ጽኻ ወድቴ ስለዚ አብርሃም ወድሜቲ አኮሎ ወሊዲዩ ጓልቴ ሰዓ ከላ ወሊዳ elka ኩላ ጓልሚት ጓልቴ ሰዓ አምጽኻ በቃ ተወልድ አለካ ለህልካ ህልካውን አይከውንን ይኸውንቲ هو purpose ለአምላክ ዝገብረሎ ማለት እዩ አምላክ ተዳይ ለካ ግና ትገብር እሱ ማለት እዩ ትርድኡን ተዳለኹም ተውህበት ትልክዕ ደረት ውህበትካ መፍላጥ ዝቅጽል ትሕትና ማለት እሱ ማለት እዩ ስለዚ ታትግባአካ ጥራይ ጌርካ ዝተረፈና አምላክ ይብካ ተኸይድ ማለት እግዚአብሔር ተመስገነ ይሁን አምላክ ዝገብሮ ዘበለ ሁሉ ኣብ ዕላማ ይዝገብሮ አጀንዱ ናብት ዘለዓለማ ነገር ናብት ናይ ልዓል ጽዋዓ ዝበልኮ ናብት ምድሓን ዘተኮረ ናብት እግዚአብሔር ናብት ናይ እግዚአብሔር አጀንዳ ዘበለ ይዝገብሮ ዘበለ ዝገብር ሳልሳይ ናይ መወዳእታን ሐቀኛ ትሕትና መንነት ክርስቶስ መፍላጥ የጠቃልል እዩ ክትገብር ከላኻ ትዓይ ከላኻ ክትመላለስ ከላኻሲ ትዝላዓለ መለክዕኻስ ከምቲ ክርስቶስ ተመላለሰ እዩ قدما يوحنس 2:6 ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንሱ በይን መድሓኒ እዩ ሃሌሉያ እታአቡ ነብር ኣለኹ ዝብል ከምቲ ንሱ እተመላለሶ ንሱን ከምኡ ኮይኑ ክመላለስ ይግብኦ እዩ حجي مسكال أوز زوادا درس أمره يقولون إلنا الله كم من مسمن جناح توادا دور تقوليهم نخيلنا مثلكم مس كريستوس أتيك أمنا جرو حجزيو مس كريستوس كتوادا دور كلها أي تركبونيها نقول لك إزاي تركبونيها سلازي لك موادا دوريها ترقيب الله مالتي لك موادا دورينا كم تكريستوس تمالالو سممللاسي مالت ክርስቶስ فقط አቡ ፈጽሙ አخبيرو خيدو بزي ጎደሎ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አቦ መስኪሩልዩ ነው በውዝ ሰመርኩ ፍቱ ወደይሉ ኣብ ሰለስተ ቦታታት መስኪሩልዩ ኣብ ዮሐንስ 17:4 ግና ተዛሪቡሎ ታይልሎ አቦ ነትንስኻ ዝሃብካን ፈጽመ አخبرኩኻ ፈጽመ ማለት ሙሉ በሙሉ በዘይ ጎደሎ ስለዚህ ክንዋዳደር እንደሊ ምስ ሙሉ በሙሉ በዘይ ጎደሎ ፍቃድ አቡ ዝገበረ መስኑ ዋዳደር ከምትንስ ትመለክዕስ ዓብዩ ሓውና ሓፍትና ይኮናን ትመለክዕ እንታይ ስለዚህ እንታይና ንኾን መስለኩም ዝገበር ካንተ ገበርካስ not enough ብላካ not enough ዝገበር ካንተ ገበርካስ not enough ምክንያቱ ይትመልኦን ኢኻ ክርስቶስ እንድሕር መሊእና ይኻ ካብዚ ምድሪ ዝኽንጋዕዛ ኣለና ምክንያቱ እቲ ናይ መወዳእታ ዓላማ አምላክ ዘመደቦን ዘመኸሮን እንታይ ንዑን መምሳሌ ሓቂዶ ከይድካስ ንክርስቶስ ንምምሳል ኢና ተፀውዕና እሞ ንክርስቶስ ንምምሳል ኣብዚ ምድሪ እዚ ሙሉ በሙሉ ኣይተበቕዖን ኢኻ ስለዚ ጉዕዞኻ ትቕፅል እስካዕ መወዳእታ ትቕፅል ኣብ መንጎ ሰባት ኣዋዳዲሮም ወስኻ ለዓሊኻ ስኻ ታሕቲኻ ክብልኻ ክእልዮም ፀማም እዝኒኻ ክትብዘለካ ክርስቶስ ኣነ ክሪኦ ዘለኒ በቃ ከምቲ ንሱ ዝተመላለሰ ይኽመላለስ ዘለኒ ሕጂ ከምኡ እንድሕር ኣቲቲዩድ ኣለካ ከምኡ እንድሕር ኣተሓሳስባ ኣለካ ምግቡናፅ የለን ምሽንዳሕ የለን ሕጂ እኮ ዝዓበየ ፀገምና እኮ በቃ ክንዲ ንክርስቶስ እንዳረኣና እሞ ኣኸለንን ኣነ እንዳበልና ንኸይድ ናሕድሕድና ንጠማመት እሞ በቃ ምቅፃፅ ክኾን ኣብዘይ ቦታኻ ተሓደ ፅባቕቲ ገይሩ ነታ ዕዮ እንድሕር ሰርሓለኹ እንድናሓድጎሲ ኣነሲ ከም መን ሓሚቐልና ንኣትዋ እሱ እንድሕር ፅቡቅ ገይሩ ይሰርሓሎ እሱ ክሰርሓ ጥራይ ክሕደግ ዘሎ እቲ ሓደ ኻኹም ዋላ ኣብቲ ፀጋውን ዋላ ኣብቲ ናይ ፃውዒት ኣምላኽ ወንሲ ኩሉ ሲ ሓደ ዓይነት ዕዮ ይኮነን ዝዓይ ስፔሻላይዝ ዘብሎ ዕዮ ኣሎ ኣብ ዓይን እተዎ ተኻእልና ንደግፎ ነተባብዓዮ ተዘይ ክኢልና ግን ተዘይ ኮይኑ ግን ኣብኡ ኣቲናሲ ኣይነባላሽወሉ እሳናቱ ኣምላኽ ዝሃቦ ኳሊቲ እያ ኣምላኽ ዝሃቦ ውህበት እያ ኣምላኽ ዝሃቦ ክእለት እያ ናትና ኸኣለና ካልእ ስትሮንግ ኤርያ ኸኣለና ኣብኣ ኸ ኣንዑና ሓድጎ
أبتنايت حدا نايت حدا أبتنايت حدا نايت حدا نحرت آتاتيو بقى مقصاص خون موددار خون رايون له قائلن أبيل أنت بايسم أبيل مسواءته أملاخ تقبيل له نقائل أنت يقول له أنت يشجرو أنت حمامه ندحر أملاخ زي تقبلوس كم يجريو أملاخنا أبيل مسواءته تقبيله يلو أكايدو يخت عرار زغل حكيلو يتا قائل زجبرا جبرجن سجى حجي أبسبات الله أما حبر أملاخ الله تحدن دحر مسواءته أملاخ زقبله خينو أقلقلوتو زي سمرو له خينو بزن كوينو أتي أنا خنتا خوينه أنا أملاخ بتخكل إجزابير سبتي أزلن زيتك أمل لي كن زبل معونكو في يزقبر معونكو لي يزقبر إذا سركل زي أسقى حج زلنا مكسات موددار أتمودا درتناسي تخن رئة زلنا تخن ملالس زلنا اسماني يسوع كريستوس ود أملاخي أتما أتزر يزرم زلوا أبي فيسون دحرينا يوم كاتم هواريات نبيات قاسوت وانجيلا وين كأني علام أمتهم مود أتخيدهم كيدهم ناويكم صحناهم نابلك ملأت ود أملاخ حكيلو ناب كريستوس يسوع كب صحناهم the end علامة نايزهم كلهم أقلقلتي ناب لك ملأت كريستوس ود أملاخ كب صحناهم لك أنت كريستوس تمالالسو بقعت كوبناهم علامهم زي تقويهم سزي تسرحهم سزي شعوت وهبت تي باديخا فانكشن يكون مو كابتا أكل وتينا كنسرحين غيرنا زي حدنت نايت سجا زعك أبسي إحنا كلنا حدا سجا عندنا كريستوس زرسنا حدا سجانا نفس وكفنا أكلاتنا أفتا أكل كنا خنتكم كنعي كنسرح نفس وكفنا خنك أسقس تخين ناسي ها تحتنا حدا خابت بايتاي حدا خابتي ما بقسي زابير سمسجنا يخون كبزلنا حفلنا خنصلينا خبرنا أملاخ يخون سكنتي تصوع أملاخ نباركو ناتي زتصوع قويتا سكن نباركو هاللويا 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 نت سماو تصوع قدوس تصوع نايل على تصوع كبر تصوع فولي تصوع واو أملاخ آمينكا آمينني آمينكي زتصوع عنا تصوعت glory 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 سكاداو حفيلا نغويتا سلازي تصاوعيت زي تمسكن نبالله غويتا بارخناك شمكا العليبل سلازي تصاوعيت زي سلازي عزز تصاوعيت زي سلازي بلوص تصاوعيت زي سلازي زغرم تصاوعيت زي هاللويا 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 سيغرا بالاوا غراندالاوا يادابوس اكرا بابا غراندالاوا جادا ماغرادا يادابوس glory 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 اسكموسانا هبونه زغويتا زبقا نتز صوعكم املاخ بقى نتز صوعنا املاخ بقى نتز خبرنا املاخ بقى درجانا بقعتنا انتاينتنا مننتنا كيفلت بقى እግዚአብሔር ዝጽውዓ ቅዱስ ጽዋዕ ናይ ላዕሊ ጽዋዕ ሰማያዊ